اڙي گهٽ ئي نٿو ئي. توکي ڇا آهي ته مان جي پنهنجي قميص نه وجهان نه وجهان. سموري قميص کائي وڃ. مون کي ڀلا ڇا آهي. مور تون اسان کي ڇڏ پنهنجي ڳالهه ڪر. لولو به هاڻي اسان جي لاء سياڻو ٿي ويو آ. لولي جي مٿان نظر رکجانء ڀتر کائيندي لت. پاڏا تون مون کي ڇڏ پنهنجي پيء جي مٿان قياس ڪر تو لاء قميصون وٺي وٺي سڃون ٿي ويو آهي ساڙي ڇڏيئي. هيڏي ٻڌ. ٻڌاء. اڙي هيڏي چرا مون چيو خبرن کي ڇڏيو هلو هلي ڪاٺيون هلي جهنگ مان ميڙي اچون سج لهي ويندو. ها يار ڪاٺيون ڪري پوء هلي گهر ئي ٽيڏ ڪر کيڏينداسين پر گونگو منهنجو هوندو. گونگو بتال ٿو ٿئي ان کي ڪير منهن ڏيندو؟ نه نه ان کي ڪونه کيڏائينداسين. هو اسان کي کيڏڻ به ڪونه ڏيندو. گونگو جو ڇورو جيڪو آهي نه وڏو کٽري با ڪنهن کي وارو ئي ڪونه ٿو ڏئي. هيڏي وسايو شهر مان چولو پائي آيو آ ان کي ڏٺو اٿو؟ چيڙايا اسان پر هيو ان رات وڏن سان گڏ. هاڻي ڇڏيو انهن ڳالهين کي هلو سج لهي ويندو پوء ڪاٺيون ڪري اينداسين ڇا؟ چڙهو ڪڏهن تي. ويهه ويهه ڪڏهن تي. معنيٰ يڪو گڏهه تي تان چڙهيا هلندو ۽ اسان پنڌ. تون چڙهندي ڪري گري پوندي ايڏو گڏ جي ڪوندو وزن ڪريو اٿئي. اسان صحيح آهيون سنجرا آهيون ڀاء. هل اچو. هلو. خبر اٿئي اڌي ڍڪڻي وتئي ٿي ڀڄندي. اها وري ڪا نئين ڳالهه آ ڇا؟ اٿي ڪر ته ٺيڪ ته آ. سڄي زندگي وئي ته رڳو ڀڄڻ ۽ ڊڪڻ ۾ گهرجي. مان اها ڳالهه ٿي ڪيانء ته وتئي ٿي گونگي جي شاديء جي لاء پنڌ ڪندي. چئي ٿي ته اجازت ڏيو. ٻڌ، لالا جو ٻار به ته لاهڻو آ نه. اڙي اٿئي ڪي پنج رپيا هڙ ۾، جو نياڻيء کي ڪي پنج وڳا ڏئين؟ ها، ٻڌاء ته سهي. اهو ڪهڙو مسئلو آ وڏو، جو هروڀرو اچي منٿي آهين. ڏينداسين به نه ٻڪرين کي لاٽوري ٻيو ڇا. باقي بچيون اٿئي پنج ٻڪريون، انهن کي به ڏي گهومري، باقي گهر جو گاڏو ڪيئن هلندو؟ ٻڌ، پوء ورا تنهنجي ڪهڙي صلاح آهي؟ هاڻي تون هيئن ڪر. ڇا ڪيان؟ ٻڌايانء ٿي. جيء. جيسيتائين ڪو وس نٿو هلي، تيسيتائين اڌي ڍڪڻيء کي تون اجازت ئي نه ڏجانء. خيري، توکي به منهنجو هڪڙو چوڻ مڃڻو پوندو. ڪهڙو؟ تون منهنجو چوڻ اهو ڪر. جو تون ئي گهڻي اڌي ڍڪڻيء کي جواب ڏئي ڇڏ. اڙو مون کي خوار نه ڪر. مون کي خوار نه ڪر. مون کي پنهنجا ڍڪڻيء کان ڄنڊا ناهن پٽرائڻا. تون به ته اڌي ڍڪڻيء کان گهٽ ٿوري. جتي خيري هجي، اتي خير هجي، کوڙو ئي ڪونه ٿو لڳي. هاڻي تون مون لاء گهڻو سياڻو نه ٿي. جيڪا ڳالهه ڪيانء ٿي، اها ڪن کولي ٻڌ. هن سياڻي ۾ صرف رڳو ٻه ڪن وڃي بچيا آهن، سي به کليل آهن. جي ٻڌاء. اچي ڍڪڻي ته ان کي صاف انڪار ڪري ڇڏجانء ته جيسيتائين وس ڪونه ٿو ٿئي تيسيتائين اسان شادي جي اجازت ڪونه ڏينداسين. مان نه ان جي منهن تي ها به ڪيانء، چوانء به، پوء به ناهه ڪري ڇڏجانء. هي جڏي مٺي جي ميل پئي گئي. سمجهان ٿو ته منهنجي ڏاڙهي پٽائڻ جو تو پڪو پروگرام ٺاهي ڇڏيو آ.